تاهندگان ولی بیارو رفیقی انبلان بچکان من گوه شما گپ جلان شر را گنده همه رو مکران شر را تما پیشی بران وہ دہقان جت کو کاجران کار غلام و نوکران تیب نتیب کاردار تب جت شپاک مالدار تب میر امیر سردار تب آرو بروچ نامدار تب راج سردار تب وزلاب الزہم اسفران تیر تپنگ انجران غیرت و لج غرن لج بداستی آبری غیرت کتا حت کڑی یہ لج حیا گورتوری یہ شر ہمارو مغفرم شر ہما پیشی برم شر ہما پیشی برن گلدستان جس کاجران کار غلام و نوکران تی و نکیب کاردارتان جت شباک مالدار تا میر امیر سردار تا آرو بلوچ نامدار تا راج سر سردار تا ورلا غزام اسپرا تیر تپنگو خنجران پا غیرت لج زرن لج بداشتی آبری غیرت کتا حت کری یہ لج حیا ورسوری شر ہمار و مکران شر ہما پیشی بران داشت بہادری یلان سچوت شیر کنگران میر امیر و حاکمان راج بہادری سران شر ہمارو مکران وہ ہفت ہزاری مرکبان مہری رہو کے خوشتران آرہ رہین جمع رگان ہفت ہزاری کو رگان داشت غلام نوکران کاف قدیم جوان ماشا کو ترچوی جوان یہ پرواز کو صافی دلان گور قدیمہ صبران داتا بہان و خرگان روزی دلہ تازی بیان ماشان ترچوی جوان فادا کنا چیف ولا زین بداتا مندروان داتا نصیب چوکان لگا سلاحی چلان شیری نواب ملکان سرلتا ہر رواں سیر شکار گونا ورا کی نفار کی واجرانی عزت آپ کریم و چاہتا ورا قدیم کاہتا شر ہمارو مکرم شر تھما پیشی بران بی نوبتو دور گران وہ تو مسکابی گران بلے شر وہ ہاتھونی جنم ماہی جنت کو دوہترم وہ دس بہار انسران ہاتھ کلیبی نوکران پچ کے بلوچی منگوران ماہی زمین آئے برن مغلا سرن سا چادران فغیرت اللہ جزران مات پیت سوج گران ناپور برات مستران قومی راج وجدران فسمنی جودان کرن لج حیایا بہترن شر ہمارو مکرم شر تما پیشی برن نیوار و زلیزی مکرم جنداتا حاتمی جنن کار غلام و نوکرن دہقان جفت کو کاجرن ہفت ہزاری مرکبان میر امیر و حاکمان راج بہادری سران وار و زلیزی مکرن کبتا پر دست لو پرن کریتگی خاک پرن میر امیری نوکران ملک حکومت سرن خان وزیر میجران دنیا پدوئی اچتا نی مردین نوبت کوچتا عزت جلینا کچتا نوبت جلینا سرتا آگوندی لجے گورتا انی جنین ودبکترم ذات سری غیرت برم سوج دے زار گرم مردہ خدا سر بسرم ید دیڑگو جنگو میرم حالا فتو ماتم برم مات گوہار جاہ جلم آزانات چلکائے برم پچکے چکوٹانو سرم پچکے بغل بندو برم گودان کو ترنجا ظاہرم اسے لیمو امبی برم
راہ رما بر ظاہر مردین شروائے پرم مولا صوفی بہترم گندا گورا دین گرم بلے رت بچا کو لو پرم تاجو رم باز گرم لا جسکو سب کا جرم دستان رنگ آمرم ودا قلوچی ظاہرم ودا قلوچی ظاہرم یہ سیلاب بازار روم انگا جلے چار گرم پلو پر اور لوچا گرم گین کا شتا ماں پاوترا اور رنگی گشالال کرا مجی ستا در پر درا ذات بیسرو بر رنگ ترا شرم نکن دوکی ہرا پرچے رموٹے کیے سرا گونے ہما زال ورا حد شتا ماں دفترا مجینے نزدی یاد ورا اوشتا جنے کو دیے جرا گری کا شتا ماں پاوترا سنجی ہزار لاغی سرا گپ جسا کو افسرا گپا جنے شیرین سرا مردین عزت پاک شتا آبرو جنینا کر شتا مردین ہم کو گپا شتا اگر داری جنی بس کے ہوتا دیکھے چیئے مرتب رخباری کا شتا وہ براتا بسابالے ہوتا جلدے جنین حالتا ہر رو بسات شدتا برا جیڑگا وطا کشتی کے پیچھو کو پھتا لج آیا کرکتا و شادی اگلا جبتا براسی بندہ ہو رتا چوکا پھتا لجے لگی براسا وچی براس آیا انساہگا لج میا دنیا حلاتے کشتا دنیا حلاتے کشتا یہ دور حاکمانی لیکتا میر امیر وقت شتا مالیت یکتا ہرکسا لوگ دپے بندی فسا ملکے بگبتی ہرکسا مالدار قوم وارثا ملکہ کے آتم بادشاہ میر امیر وزوسا ملکی لگاتا کشکسا سیاست کا کار پروتا کمی بدنگو دولتا سوہلنا کا پکامی کا یہ راہائے رو بندی شپا لانسات کے گا ہور دپا یکتا بسات شدتا جاجو جو سیدہ دے رہتا لانسا گمر چاٹ سے رہتا پاکو کو لاد دے رہتا جستا شتو بیٹھتا رہتا لانس کو وچی کھاٹو نپا بنوتا یہ ہوتا دولتا واہو دی نیشتا جل پورا تاریخ تو جب پچھا سرا شکار و مزوری ماتتا دریائے لاپ زامتا راہائے تین روچ جپا ایک بنتا یہ پروتا روکتا تو ووٹا دولتا لوگوں نمستا زن مال پس کبترا سور چلا آدھا شت در دینوا شت بیتن زوا دنیا و ذر لالچا یہ مردان گوٹی حالتا یہ بس اپن عالم بیدار تو یہ شہرہ